اللاميك مسمرت لها كتقتل تخليها وي ودعش اوكي لا مو قهيد مجمرة كلهم سلام كلهم حدش سمعتهم بحفشة كلهم قاعد تحت لهم سلام كلهم الذهب كان عدل يمسكن سامحوا قتيله ناي بحق طبق تنتاني كلهم سميز كلهم السيب بحفشة ومن حزحز سفيه تنتاني بتعمل الزبد تسفح دولة تنتاني بمخانو أزي مسات نيرو سلازو قتلوه فعك ناي بحقي قتيله أبزا حلفة بريمير ليج زنبرة مالتيو أبزور 26 سلسة عبيتي كانت تات ناي معروتي أمزجيبا نيرة ساتنكا أرسنال كمون تشيلسي كبرة عزبتنا من الباتنا مسمر كنتات قاعد يقولوا مثلني لاميك سلازي يا I think نوتي لو مثلني دمت قرتي وسخ قبل لاميك يا عجاب ده حلف تصوتهم بالعشرين شدشن زلست عبيتي كانت تتناي مع روتي تمزجيبا نيرن السنكا أرسنال مانشستر يونايتد تشيلسي مالتيو زين ناي مع النتبي ناي مع روتي تمزجيبا كمون تاب تحت بقعد الله توتنهام بكلب نيوكاسل كلتا حدث سعيرا نيرا مالتيو كمون تا نوانش أتمات أطرلا مانشستر سيتي بقفح وطيت من فولهام 3-0 سعراتها نيرا كمون ليفربول كابتن وطاي نمجمر أجزاء أميرا ساندرلاند كيدا نساندرلاند مجمر أجزاء أميرا خيدا ناي سبي وطيت حرب بارو أمز جواني رامات نازي مثل نيرو عبد الحلفة ناي 20 زوريا ناي بريمير ليج مالتيو حجها كم وترو مبل 27 زوريا كقصديو مالتيو عبد ناي قدام السنبت أبزناك أنا مسمى دلو تي سكيجول دلو خمسة لو يزلنا أي بحف الشهر مجمرات الجمرة إتا بزحلفة أبدا حلفة مع كلاي سمون بكلب نيوكاسل كاب ناي اف اي كاب زور 3 كلتن ويكا حمشة راوند استقلفت أستون فيلا مستا أبدا حلفة ني كلب تشيلسي مع رزو صوتالي دسيها تصاوت أستون فيلا كم غانتا مالت قدمي بجيكا زناي اف اي كاب اوصيخا مالتي نبرايتنا حد بارو سعيراتا نيرا ابناي بريمير ليج سلازي اتبقعتا مالت قرب مستناي مسبرتن قلن قرب كابتي ناي وددرات كمزي تزلق مسيلا نيرا حجي ستيل تصاوتاون دارغا ببحري ملسوالو اي ثينك سو سلازي ستيل اب تطفور الله نتوفر قالس مغنخا يردا كاي هجي ليدسكا كم غانتا تناي ممكات بقعت اللوا نزغونت غانتا تحت حدغ تودق تخل غانتا اتزتختلو اصاوتا سلتي بحفشا كله اتزلوا ودابي اب قمت اتيخا ليدس ولاكا ابتي ستيل ابتناي مملاس عدلون كهلوا خمس تقمت تخونكا بسلاسة نتبيع ابلع علي وتعدلا هجي زنز مالتكا كاب ويستامسي بشدشن نطيات فله سلازي استيل او حدا قالا ግን ስተሪዮ ዘላ ናይ ምቅላስ መንፈስ ግን ናይ በሓቂ መሳጥሎ በዚ ምክንያት ሕጂ ምስ ኣስቶን ቪላ ትገብሮ ቀሊል ፀወታ ዘይክኸውን ከሊ ክልቲአን ፅቡቅ ፀወታ ከሪኣና ዝብል ግምት ኣሎ ብሓፈሻ ንቪላ ግን ተንድሕሪያ ዘለዋ ይመፃ ስለ ዘለዋ ሳውን ቶፎር እንድሕር ክትዕቅቦ ኮይናስ ሞር ኣብዚ ሕጂ ውፅኢት ከገድሳ እዩ ኣብ ሜዳ ክትፃወት ምናልባት ሓደ ሓደ ተፃወታውን ክምለስዋ እዮም ስለዚ بتيلا أنا بزي نفيلا من البات حاف قبل أي خل مالتي فيلا كتسعر تخيل يا بتسبب زي بالجمت هلني بس حقولات نوري اللي يخوين جني سمع عنه مالتي أنت زي كون جن معرنا يموت عدلون كلون يخلي أبجانا فيلا ناي ليدس نزيات مثل ماتي إتالو معمد كابتن توتاي العلب قعتر إذا الله سمع بيتي كانت تكوين إذا الله لندنا ويتكلم برنفورد تريز الله لما عملت مسات بقعت نخلو كابت زجرة من نجاراتيو كله وتيتات نايز حلفه عن طلع بيت كانت تتأبز جورة تخا دارجا تلبزح عوتات ويكا مور نتبز أكبوتلو يون سلازي برنفورد أزيا حد جنيا كانت خوينا لا نخلنا عبيت كانت تتكا أسجعت كانت خوينا لا نايز وتيتكا أب مبرشة وعيد رجع تركب
ستيل ابتناي اوروباتات اتي خمد الله يزرداك حجون ብዙ ሓድሽ ነገር ክፍጠር ይኽእል እዩ ብሓፈሻ ግን እዛ ጋንታ ከም ጋንታ ኣዝያ መሳጢት ኣላ ኩሉ ነገራታ ብፍላይ ኣንጻር ዓበይቲ ጋንታታት ትገብሮ ቅልስ ማለት እዩ ብራይተን ከም ጋንታ ሎማ ዓመት ካብቲ ኣብ ዝሓለፈ ዝገለጽናዮ ከምዚ ምስ ብቕዓታ የላን ማለት ኣታ ወፃእ ብቕዓት ያተረደላ ሕጂ ኩሉ ነገራት ኣብ ግምት እቲኻ ኣብ ሜዳ ብረንፎርድ ብምዃኑ ንብረንፎርድ ኸይዳ ክትምክታ ኸይልካ ክትዛረብ ዝኸብድ ነገር እዩ ብሓፈሻ ብራይተን ምስቲ ዝሓቲላቶ ዘላ ሎማ ዓመት ኣብዚ I think ብረንፎርድ ሞር ኣብዚ ብረንፎርድ ሞር ስታይ ስፒት ገብረላ ማቲ ስለዚ ብረንፎርድ ኣብዚ ኣሜዳ ብምዃኑ ምስቲ ቁርብ ትናይ ሞራልና ተፃወት ሓፊሉ ብምህላው ብረንፎርድ ትዕወተሉ ኮይኑ ይስማዓካ ማለት ስለዚ ኣብዚ ንብረንፎርድ ክበያ ማለት እታ ዝሓለፈ ከም ዝንገልጾ ፀናሕኹ ኣብ ዝሓለፈ ምስ ክለብ ሊድስ ካፕ ስፒት ወፃኢ ማዕረ ዝወፀት ለንደናዊት ክለብ ቸልሲ ነታ ኣብ ዝሓለፈ ፀወታ ካብ ትፅቢት ወፃኢ ነታ ኣብ ሜዳ ኣኺዳ ንክርስቲያን ፓላስ ሪሞንታዳ ጌራ 3-2 ተሰዓረታ በርለይ እያ ክትፃወት ቸልሲ ከም ንፈልጣ ኣብ ዝሓለፈ ፀወታታት ናይ ፕሪምየር ሊግ ዳርጋ ብተኸታታሊ ዓወታት ከተመዝግብ ዝፀንሐት እያ ኣብዚ ናይ ሊድስ ግን ወላ እኳ ኣብቲ ናይ መጀመርያ 2-0 ደቲ ፀወታ ናብ ራብሓ ቀይራቶ እንተነበረት ቀፂላ ግን ሊድስ ካምባክ ብምግባር ሓደጋ ወዲቓታ ማለት እዩ ስለዚ ኣብቲ ፀወታ ኣዝዩ ኣዘናጋዒ ነይሩ ማለት እዩ ጎል ዝበዝሐ ነይሩ 2-2 እንተፈላለየን ሊድስ ከም ሓቂ ዘረባ ናይ ባሕቂ ብዙሕ ሰብ ኣይተፀበያን ግን ቸልሲ ኣብ ሜዳ ብምንባሩ ሞር ክትረብሓልያ ዝብል እኳ ግምት እንተነበረ ኣይኮነን ግን ሕጂ ቸልሲ ኣብቲ ናይ ቶፕ ፎር ዘሎ ቅልስ ስቲል ኣብ ቅልስ እያ ዘላ ኩለን ኣብ ድሕሪኣን ቅድሚያን ዘለወን ጋንታታት ከዓ ከቢበና ብምህላውን ዝመፅእ ኔክስት ሲዝን ካብ ቻምፒየንስ ሊግ ክትሳተፍ ተደኣ ኮይና ሞር ሕጂ ውፅኢት ከርገድሳ ስለ ዝኾነ ኩሉ ፀወታታት ብትብዓት ወይ ከዓ ብኩሉ ብብቕዓት ክትወፅ ኣለዋ እንድሕር ነቲ ናይ ቶፕ ፎር ከተውሕሰቶ ኮይና ሕጂ በርለይ ከም ጋንታ ሎማ ዓመት ካብተን ውድቓት ጋንታ እያ ወላ እኳ ዝሓለፈ ንፓላስ ተሰዓረታ ሕጂ ንቸልሲ ኸይድካ ክትምክታ ዝብል ግምት የለን ስለዚ ቸልሲ ኣብዚ ኣነ ብዙሕ ጎል ትእትወሉ ኮይኑ ይስማዓኒ ምስቲ ኣብ ሜዳ ኣብ ምዃኑ ብሓፈሻ ፕሪምየር ሊግ ኣዝዩ ከቢድ እዩ ዘይትፅቢታዊ ክስተት እውን ከጋጥም ይኽእል እዩ ማለት ብዙሕ ርኢና ኢና ማለት ኣብ ዝሓለፈ በርለይ እውን ክሳብ ንሊቨርፑል ማዕረ ዘውፀትሉ ኩነታት እውን ኣሎ ሕጂ እንታይ እዩ ዘረዳእካ ወላ ትታሕቲ ዘላ ጋንታ ትናዓቅ ከም ዘይኮነት ናታ ሓድሽ ብድሆ ክትቀርበልካ ከም ትኽእል እዩ ትርዳእ ፕሪምየር ሊግ ዛስዋ ኢኻ ዝመቀረ ኣብ ዓለም ወይ ከዓ ንክትሪኦ ኣዝዩ ሰሓብነት ዝፈጥር ስለዚ እዚ ኣብ ቦቱ እንዳሃለወ ቸልሲ ግን ምስቲ ዘለዋ ሓይሊ ስኳድ ካብ በርለይ ንላዕሊ እያ ብኩሉ ነገራት ምስቲ ሜዳ ብምዃኑ ኣብዚ ንበርለይ ብብዝሒ ጎል ኣነ ይፅበያ ማለት ብዙሕ ጎል የእትያ ክትስዕራ ማለት እዩ ስለዚ ኣነ ቸልሲ ትስዕር ኮይኑ ይስማዓኒ ቀፂለ እታ ኣብ መሬት እንግሊዝ ካብ ሓደ ካብቲ ዝዓበዩ ስታዲየም ወኒና ትርከብ ለንደን ስታዲየም ማለት እዩ ክለብ ዓባይ ዌስትሃም ምስ እታ ብኣሰልጣኒ ሪዮላ ትምራሕ ደላ በርማውዝ እያ ክትገጥም እዚ ግጥም እዚ ኣዝዩ ፈታኒ ግጥም ይከውን ከም ትፅቢተይ ኣነ ማለት ብጣዕሚ ከቢድ ይከውን ምክንያቱ ዌስትሃም ኣብ ዝሓለፈ ዘርኣያቶ ናይ ምብርባር መንፈስ ልዕሊ ኩሉ ከዓ ኣብ ሬሊጌሽን ብምህላዋ ድሓርካ ኣብ ሜዳ ብምዃኑ ኣዝዩ ናይ ሞት ፀወታ እያ ከተካይድ ንዓይ ብጣዕሚ ንዌስትሃም ከገድሳ ኣብዚ እንተኣ ወሲዳ ህላውነታ ኣብ ፕሪምየር ሊግ ሰርቫይቭ ክትገብር ትኽእል ስለዚ በርማውስ ከም ንፈልጣ ሓንቲ ብኣታኪን ፉትቦል ዳይሬክት ፉትቦል ትፍለጥ ጋንታ ኣብቲ ዘለዎም ናይ ካውንተር ኣታክ ሓይሊ ሞር ኣብቲ ኩዕሶ ረጊዝካ ምፅዋት ዘለዎም ብቕዓት ፕረስ ኣብ ምግባር ኣዝዮም ሓደገኛታት ጋንታ እዮም ስለዚ በርማውዝ እውን ቀላል ጋንታ ኣይኮነትን ብዙሕ ውፅኢታት ደምፀት ጋንታ ሕጂ ንዌስትሃም ከይዳ ክትፍትና ምዃና እያ ንትፈልጥ ግን ኣብዚ ኩሉ ግዜ ምስቲ ዌስትሃም ኣብ ማንቸስተር ዘርኣያቶ ብቕዓት ምስ ማንቸስተር ማለት እዩ ኣነ ዌስትሃም ኣብዚኣ ናይ ሞትን ሕየትን ክሳብ ዝኾነት ወላ ዝኾነ ይኹን ብዙሕ ጎላት ወላ ይእተዎ ሞር ኣብዚ ንዌስትሃም ኢኻ ትባ ምክንያቱ እዚኣ ኣገዳሲት እያ ማለት እዩ ስለዚ ዌስትሃም ካብቲ ዘላቶ ክትወፅእ ኮይና ንበርማውዝ ክትስዕር ኣለዋ ኣነ ኣብዚ ንዌስትሃም ግምተይ ዝባ እንተዘይኮነ እውን ናይ ማዕረ ምውፃእ ግምታት እውን ኣሎ ማለት እዩ እታ ንዋንጫ እትመጣጠር ዘላ ዓባይ ክለብ ማንቸስተር ሲቲ ኣብዚ ሕጂ ግዜ እቲ ናታ ዓቕሚ ናይ ሞራል ዓቕማ ሓፍ ኣቢላ ኮይና ዘላ ኮይና ትስማዓካ
جي مسكولو أبغى متأتيخا جيمزي أنصار ويست نيوكاسل التكايدو قدام بالتعني وساني يعني تو أفتقد ميز الله أفتني وان شغلت دلوا أرسنال مان سيتي نجن حجينا أرسنال نتي زقات ما زالوا بوزح نجارات نتمنى مدفع تقوم لي لا سلا تحسب أبزي تناي مورال ناي تتصوت تحف دبلا خوينو سمعك حجي إتي ناسل تاني ون كله بحفشة زاغانتا زيا نزجيمزي I think أميرا بمخانو مستي نيوكاسل ون كمزي بوزحي تي أمانة بقعت مهلاوا أنا سيتي أبزي بتعمل بزح قول زلهم كنرينا زبل قمتالني سيتي بعبلا الوصيت كتسعرو زبلون قمتي زلن مخنياتو أزي وسان صوت أيو نوانشا تنت بزلوا كتتصبب تدع خوينا مور سيتي أبزي سلسنة بخجد ساي سلازي سيتي نيوكاسل كتسعر زبل قمتالني تسعة شعتون كتسعر زبل أنا مور كمان أفتنا فرست هالف كمان تود أخوين يتسمعك سلازي نيوكاسل ولا كم جانتا كم بقعة تقنست ولا مسبرتنا يبع برونو جمارشون كم عبد الحلف وانا تقدرتنا ونالو بحفش أجن أبزي برجت كوينه ولا خزارة بخلي سيت السعرات بالقمة زلني ولا أنا زحت سميت من كوميو ولا كل نجرب قمة أنت تخيون سيتي أبكم زلوا عقمي أبكم حجي زرعت جانتا خصاب زخونت بتعمي أبزي أنا استودت صوتها اللي حسبه ولا أبقى سجل بزح نجار كقات مخلي أنا سيتي جن بزح من قدي يعني بزح صوتها أبزح حلف عمتات أبكم زلوا عقمي ناي مورال مينتاليتي بقعتان بيتي مكورة سلطانية بيب غوارديولا تجبرو قلص ولا كلهم عمت كاب حدا كم تنايز حلف عمتات تزين برت بزيج العالم جن أبزلوا محايلي كريدت كتبهم تخليها اثناتهم مينتاليتي هايو أسلطانيهم كاخمي غير كان نزخم تعوتوا لها تقول غير فلت أسلطاني أبزي بزيج العالم أنا نسيتي زرع على إلهوا سلازي كان معرفته من تودو خني يسمعنا مالتي سلازي سيتي السعر أبزي بزح أبزي خسايزة بالله لو أي مثلا مالتي إتنا بتحتوي بعد زلوا لندن أوت كلب كريستال بالاس كمون تا زعلفة الربع مالتي ني كلب أرسنال معرض دوت كلب ويلفز زين درجة بقعتن كم زي أب تحتوي عند اللواء بفلاي بالاس أزيا بقى كم تثبيت هيكون تنزل نايزوت إتكارينيو نبرلي كتبارو سعرات خطبك عسي برلي ريمونتادا جيرا سلسته بغلطة تجيب عاتياتو نبرة بحق غيراته إذا تأخذ تعذب إذا كانت رجعت كم زي بالله مور تداخي ما خمد الله لو ما عمت بزي زوت إيدي مسكر كويلي تسمعك ويلفز ساعتي لا متعبيت كلابات تجبرو نايم كلاس منفسة أزياء مسات كانت بزي تجبرو نجاري جن بزي برسنت الأخير كاي جن كم كانت لو ما عمت أزياء بقى تبوحد نتبي نايم لاسا درجة درجة قصت كانت أخوينا زلا حجي من الوقت إني أسرع دمتطو ناي معروض إيت مورالا حاف قبلو يخلو ترايكم من الوقت كم جانتا ناي مكلاس منفس بمرايم ممالي ميم تتعويتم جن عبد المت دخانو وتيد دمت هنا يسمعني نيو سلازي تا ولفز ناي ملاس عدلا درجة زعبي بقى على 9% يو نمالي ميم تتعوت دلو حجي بالاس كا تن بقعتهم تقول تطنحو كأنيس بمهلاو زين بقى ناي تحت واي درجة جانتاتين كم جانتا جن أبزمن السعر ترى كأن كلتين درجة ناخد قمة دخبدي أنا جن ولا ولفزنا أنت أرسنال تمكت رامبر نبالاس السعر قال زبل قمة كوي بالليل سلازي أنا تأبي بنبالاس يبا تزي كوي نجن معرض نموتون ألوان مالشي إتا تقتل إتا دحري نسبريتو سانتوس أصل تانية دحري مسقاقة زي تعامل له نوكتان فورست مستا بشحن شو ما تبي تنتسع كلتن استمسرتت عباي كلب ليفربول ويكا ذا ريدز زبل تفلت ليفربولاوي أب ليفربول استمسرتت كلب ليفربول إذا قلت أنا زي كم نري أو مالتيو أزي كبير قلت أمكاني يسمعني of course نوكتان فورست أب بقعتي لان مخنياتو نايز وصيتك أب دحري أتيا تقالس دلا جن أبز حجي فتانيو معناته نوكتان فورست كابتي ناي ريليجيت بوتاسي بقى ناي سلسنة بيات فريا زلا إذا مالتك الريسكي بتاع مخبيديو ليفربول وين كم جانتا كم ذا بريمير ليج تري زلا أتو وصا بقعت تنصبر دلا إذا حجي مستسي بوز لاي دي مهلاو ونالو
بحفش لكن أصلا بقى كبير نز قمته ولا كوا ليفربول كم عباي كانتا زل على وايدي هالوامبر نقطان فرصون قال أنا قركت قبر تخلطات هالو هناتو إذا أنا بتحت الزلوا نهي وتين تصوت بقى أزين زين كرخ بخاي بلن بقى حدا قنيا تاتين مخنياتو كمل لسه زي دليا مخا ميدن بمخانو قال بتعمل بقى أفكار مليخا كم زكود كأني كخت زارب سي يخبريو سلازي أنا بدي بتعمل تخبرني أزيها خبرت صوتها خلينا تسمعني ولا تنام كل هالعقمة وتودي بما بتحدثون كعطوا يخل يوم لو بلوك تصوت خليها نقطة فرص سلازي خبيري بقى بتعمل خبيري أبز معرنا متعدل له أنت زي كوين جن مع ليفربول بتسبب نايم سعر تقول له جن اتمعره يراين معي مور بقى خمس لو بلوك تصوت خلي تسمعني بعرفش أكيد بتصوت هاي لعلو كلها بعسي وزلا ولا بتدحردون درجة مسبرتون الله واتزي تجاجي سلازي أبزي بتعمل خبير كخوني نعي كم أنا خري أنت خوينا مالتي سلازي ناي معر عدل زلا على تزي كون ليفربول بتسبب مالتي دقتل إتها بزحلفه كابت سبيت وطاي أب ميدا بكلب ليفربول بتسبب حدا بارو تسعرت كلب ساندرلاند مستا بزحلفه سلسة صوتها بقات دبره فورمات في أزلا لندناويت كلب فولهام ياخد تصور إذا صوتها زي ناعي كم كريون كله أبدا I think تي مكور أكاف فاليا مرحيا دخان جراند جاكا دملسر صوتها I think so أبزي نيم بلاس عدل كله يخليو جن أبزي رجت أني أتاي كونان ستيل جن نيم بلاس كله جن عبيو السون ترى تمليسو تي أبزي ميرا تكبر قلص نحيلن أبجن متأتيخا مستي فولهام أبزي حلف السلسلة صوتها تتنت بخسيرة بفلاي بسيتسي أفرست حلف يا بك أسلسة تقول أزقي باتا حجي تاي كوينا تافلهم بقعة قديس دلو أي ردانن كلمة سلسلة صوتها جن نايب حكي أب فورم أم تيوان يريو ولا أنصار مانشستر يونايتد رأيته بقعتون دحر عرفت بفلاي مساتين يرو دحري جن بقى عنده ودقت بتخطط تلخ سعر كيلا مالت حجي أبز قرب إتي أصل تانية البرتغال أو زخرة ماركو سيلفا أبزي الرجع له كحسب له زلوي مهنياتو سلسلة تخطط السعرات كأخذ الدبلس لزخنا مالتي ولا قعدت ما كلاي سيدا تراجعت كوفيلات هالو كلب فولهام مالتي سلازي زي أنا بتعمي كم زي صوت هذي أنا نساندرلاند درب حكوني سمعني بفلا جراند جاكات تمليسو أميدا بمهانو أنا ساندرلاند ترب حلي له وناتو ساندرلاند عبد الحريز اللي واحد اللي فولهام كنا تسمعني سلازي أبزي نساندرلاند زلا على إيد كباي خليه سلازي ساندرلاند بتسبينا مع سعر دلالوا أبدي نايلوم سومن اتزخبه ده ويكات زعابي تصوتها خوين زلو ناي لندن دربي لندناوين كلب أرسنال كومون كلب توتنهام زكايدو أزي عبي تصوتها ينعيزي مخنياتو زحجوان زين لندناوين كلبات زكايدو تصوتها كلتين متهالالخت ناي تاريخ متهالالخت غانتاتاتين اتزي زلو او سيتويشن ويكات كونتات كلتين أبصقت زلو غانتاتات كويني تسمعني لكي أرسنال أبز حلفه دارجا سلسة عمت كنوا بلون خلينا عبلا للنت قبل لنا وين زلوان كلبات زلوا عبلا للنت بجهادي زرعية زيادة نزل لنا وياتي لعلوا إيد زلوا قام تقوينا الله أبز حلف سلسة عمت مهنياتو بالتعمية بك عبلاته ولا نتدرب خمان مقارات دارجا أيرات أخذت بتخليها بفلاي مستوتنهم تجبروا قلص ولا مس تشيلسي مالتي بالتعمية عبلا للنت تري مور كان يزغى زبز عوتات كأمز جبال بحفش قبلنا لندوا كلبات بمولن دارجا إيد لعلوا إيد زلوا كلب أرسنال يا حجي إذا أبوت عند هالوا إذا قلت مزجن استفل قلت عند جبرو أرسنال نوان شعب سقطات يلا كمون ديات لندناوي توتنهام كا أفتاري خاري أتزيد فلت ناي مملاس من سللاو أقات إيموالو إذا مالت كاب relegation كاب ويست هام نحمشنا في اللي زلوا especially إذا ويست هام أقدم أخذ صوت كلام تعيش نشان فرقان ياخذ صوت عند حر أن كلب برماوز ترى أسعيراتها تي نحتنت بي ناب كل التنت بي خبردل لذي توتنهام بتعمي كم عباي جانتا ويكا كم ناي توب 6 جانتا زي عبزي ناي بقى حجي عبزي بتعمي وبقى خبدا مالتي كبيت زخونه مدلوات جيرات أتخون سمعني بحفشة تصوتها لعلى عصرتون كثيرا ديا بعبي خات زحلفة تصوتها تدا أنصار بنشو مزجبرة تصوتها إتي مكر تخلخاري ويكا تي أغريسيف دخونه تخلخاري أرجنتيناوي رميرو ون بغا يحب موسو
በዛ ጋንታ ኣብ ርእስ ደላ ተስተወሰኸታ ዛዓይነቱ ስለዚህ ኣነ ኣብዚ ብከቢድ ዝገበሮ ምክንያት ብሰለስተ ምክንያት ክገልጾ ክሊ ወይ ካብ በርባዕተ ወይ ብሓሙሽተ እዚ እንታይ እዩ ቀዳማይ ስፐርስ ቀንዲ ክትዕወተሉ ዘገድዳ ምክንያት እቲ ቀንዲ ምክንያት ኣብ ሬሊጌት ቦታ ኣብ ሓደጋ ብምህላዎ እዚ ንኸይሳ ንክትፃወት ዓብ ታሪክ ክኸውን ይኽእል እዩ ብዓብዪ ከዓ ለንደን ደርቢ ማለት እዩ ከም ካልኣይ ከዓ ኣብ ዓለም እታ ኣርሰናል ዋንጫ ንኸይትወስድ ክትወስድ ከምዚ ኣርሰናል ንኸይትወስድ ንክትወስድ ዘይትሕጎስ ጋንታ ተዳላ ወይ ከዓ ዘይትደሊ ጋንታ ተዳላ ለንደናዊት ቶተንሃም እያ ስለዚ በዚ ምክንያት እቲ ህልኽ ናይ ለንደን ኣሎ ፅልእ ኣሎ ኣቦት ኣሎ ከም ሳልሳይ ከዓ ሓድሽ ኣሰልጣኒ ቀይር ኣላ እዚ ሕጂ በዚ ሰለስተ እዚ ምክንያት እዚ እዛ ጋንታ በቲ ናይ ዝሓለፈ ኣንፃር ኣርሰናል ዘካየደቶ ክንመዝና ይከብድ እዩ እዚ ሕጂ ከቢድ እዩ ብጣዕሚ ከቢድ እዩ ኣርሰናል ከዓ ክንፈልጦ ከዓ ሕጂ ኣቀዲማ ሲቲ ክትፃወት ብምዃና ከዓ ምናልባት እቲ ነጥቢ ስለተጉድሎ ኣብ ፀቕጢ ክትኣትያ ብሓፈሽኡ ኣብ ክልተ ፀወታ ዝኸሰረቶ ናይ ነጥቢ ከዓ ዓብዪ ክሳራ ይጋጢሞ እዛ ጋንታ እዚኣ ብጣዕሚ ክትከስበሉ ዝግባኣ ኣይከሰበትሉን ብሰንኪ ናይ ኣሰልጣንያ ምሕደራን ዝተኸተሎ ታክቲክን ማለት እዩ ነዛ ጋንታ እዚኣ ግዳይ ኮይና ሕጂ ኣብቲ ናይ ሞራል ናይ ሓንጎል ቁሩብ ተተንኪፎም ኣሉ ኮይኑ ይስማዓኒ ሚኬል ኣርቴታ ከዓ ወላ ንሱ ንባዕሉ ኣብ ሞራል ተተንኪፉ ትርእሱ ሕጂ ብሓፈሻ ግን እዚ ወጣር ፀወታ እዩ ናይ ሞት ፀወታ እዩ በቃ ኣነ ሕጂ ኣብዚ ክብድ ይብለኒ በቃ ወላ ነቲ ስታክቲክ ማለት እዩ ኣነ ብዘይ ቃል ዓለም ኣብቲ ክውንነት ናይ ኩዕሶ እግሪ እንተዳ መፅአ በቃ ናይ ማዕረ ውፅኢት ዝለዓለ ክብ ዝኽእል በቃ ምክንያቱ ከቢድ እዩ ናይ ማዕረ ውፅኢት ዕድል ኣሎ ኢለ ይሓስብ ዝለዓለ ሰፊሕ ዕድል ማለት እዩ ተዘይኮነ ግን ብፀቢብ ምናልባት ኣርሰናል ምዕዋት እውን ክህልዋ ክእል ግን ዝለዓለ ግን ብዘይ ቃል ዓለም ኣብዚ ናይ ማዕረ ኮይኑ ይስማዓኒ ብምቕፃል ኣብታ ናይ ኤቨርተን ናይ ማንቸስተር ዩናይትድን እዚአን ሶኒ ክፃወታ ኤቨርተን ከም ጋንታ ሎማ ዓመት እቲ ብቕዓታ ከምዚ ኣይርዳእከን ንሓንሳብ ትስዓር እንዲያ ዘላ ግን ብሓፈሻ እቲ ተምፅኦ ዘላ ነጥብታት ቀሊል ኣይኮነን ካብቲ ዝሓለፈ ዓመታት ኣብ ድሕሪ ትቃለሶት ነበረት ለውጥ ምፅያ ብዓብዪ ከዓ ኣብተን ብሉፃት 10 ላ ማለት እዩ ሕጂ ኤቨርተን ኣብ ሜዳ ክትፃወት ግን ብሓፈሻ ናይ ብቕዓት ናይ ማንቸስተር ዩናይትድ ካብ ዝሓለፈ 5 ፀወታታት ከዓ ርኢና ኢና 4 ዓወት ሓደ ማዕረ እዩ ዘለዋ እታ ጋንታ በቲ ሓድሽ ኣሰልጣንያ ማይክል ካሪክ እንዳተመርሐት ተባራቢራ ብምህላዋ እዚ ምስቲ ዕረፍቲ ሙሉእ ብምህላዎም ቶም ጋንታ ኣእምሮም ተነቃቂሑ ብምህላው ምስቲ ሓይሊ ናይ ዳይሬክት ፉትቦል ትፃወቶ እቲ ኣብ ማእከል ኩሉ ብሓፈሻ እቲ ካውንተር ኣታክ ሓይሊ ዘለዎ ብብሩኖ ፈርናንደስ ዝቕለስ ማለት እዩ ሕጂ እዛ ጋንታ ከም ጋንታ ሰጢማ ብምህላዋ ወላ ካብ ዝሓለፈ ብዘደንቕ መንገዲ ብቀይሕ ወፂዋ ከሎ ሓደ ባዶ ተተዓወታ ብልዕሊ ማንቸስተር ሕጂ ግን ከምኡ ክንፅበ ቅርብ ይከብድ እዩ ስለዚ ማንቸስተር ዩናይትድ ምስቲ ዘለዋ ሓይልን ምስቲ ተባራቢራትን ዘላ ኩሉ ኣብ ግምት እቲኻ ኣነ ማንቸስተር ብልዕሊ 2 ጎል ክትስዕራ ዝብል ግምት ኣለኒ ስለዚ ማንቸስተር ክትዕወት እያ ዝብል ግምት ዘለኒ ስለዚ ፀኒልኩም ሰማዕኹምኒ ብጣዕሚ የመስግን ቴንክ ዩ ጋይስ ያ ቴንክ ዩ ላሚክ ፅቡቅ ሓሳብ ፅቡቅ ገሊስካዮ ስለዚ ክቡራት ተዓዘብትና ከም ትሪእዎ ዘለኹም መበል 27 ናይ ፕሪምየር ሊግ ፀወታታት ኢና ኤክስፒሪየንስ ውና ዘለዉ ስለዚ ኔክስት ኮይን ዝመፀና ሃላን ኣብ መስመር እንድሕራሉ ምናልባት ሃላን ኣለኻ ዶ መስመር ኣለኹ ሰማሓዊ ኣለኹ ያ ጎሄድ ኦኬ መጀመርያ ተንኪዩ ኩለኹም ኣብዚ ዘለኹም ፍቅሪ ናይ ስፖርት ሒዝኩም ተዳምፁ ዘለኹም እና ትገልፁ ዘለኹም ቢግ ሪስፔክት ከምኡ እውን ሳልማሓወይ ንዓና ፀዊዕኻ ሓሳብና ንክንገልፅ ትገብረና ዘለኻ ዓብዪ ክብሪ ኣለና ኣብ ልዕሊኻ ኣብዚ ናይ ፅባሕ ናይ ድሕሪ ፅባሕን ሓሳብና ክንገልፅ ኣስቶን ቪላ ምስ ሊድስ ዩናይትድ ኣስቶን ቪላ ሕጂ ተጎዲኦም ኣለው በዓል ካሜራ ካሽ እውን ተጎዲኡ ኣለ አይ ቲንክ 4-5 ተፃወቲ ተጎዲኦም ኣለው ብዘይ ካሽ ማእኸል ኣስቶን ቪላ ከዓ ብጣዕሚ ዜሮ ኢለ ዝሓስቡ ኣነ ርኢና ኢና ምስ ኣርሴናል ካሽ ናሃለ ካሜራ ናሃለ ከመይ ተፃዊቶም ኣብ ቀዳማይ ካሜራ ዘየላ ከዓ ከመይ ተፃዊቶም ርኢና ኢና ስለዚ ኣስቶን ቪላ ብጣዕሚ እኳ ጠንኪራ ክትፃወት ተኾነት ግን ኣነ እዞም ተጎዲኦም ዘለዉ ተፃወቲ ብጣዕሚ ክሃሲዋ እዮም ዝብል ግምት ኣለኒ ሊድስ ዩናይትድ ከዓነ ብጣዕሚ ሕጂ ጎቢዞም ዘለዉ ተፃወቲ ሊድስ ዩናይትድ እዮም በተለይ ኣብቲ ማእኸል ማለት እዩ ኣብቲ ማእኸል ኣብ ምጥቃዕ ብጣዕሚ ጠንኪሮም ኣለዉ
ارسنال دا والا ب4-0 دي قبل تلبل بامبر ليدز يونايتد بتعمي ينطنكرهم دلو حي ني استون فيلا يلقوا يم زول قمته باللي امني استون فيلا نا ليدز انا ليدز تسعر يزبل بصديو ليدز تعوت انا استون فيلا يزبل بناتي مالتي برينتفورد مست برينتفورد بتعمي حيال زلا بزحج اوان برينتفورد يعني بكله بمتقع بالك بتخالخل تبلك ما اخل بالك رقيصم زصوتو زدقعو بتعمي اتاك زغورخا تصوت برينتفورد كم تتقعي ددحر ايرلينغ هالاند زلو ናይ برينتفورد اتقعي بتعمي جنين زل حز مالتي برينتفورد ابز حيت ساعات نختامنا زي تخيل غانتا خوينا زلا مانشستر سيتي ترى سعرات زلا مر كلن بعد ليوربول بعد تشيلسي كا ارسنال كلن سعرات ثانيه معرن قالين سعرات ثانيه ስለዚህ ብሬንትፎርድ መትሐዝ ተሳይነዋ ዘሎ ክለብ እያ በቃ ግልቦት ኣለዎም ብግልቦት እዮም ዝጫወቱ ልዕሊ ማንም ከዓነ ናይ ውርወራ ኢድ እኒሀ ከም ፔናልቲ ጌርካ ትሓስቦ ውርወራ ኢድ ደሎ ንኣርሴናል ብናይ ውርወራ ኢድ እዮም ዘእተውላ ከምዚ ኮርነል ንኣርሴናል ፔናልቲ ንብሎ ናይ ብሬንትፎርድ ከዓ ውርወራ ኢድ ዳርጋ ፔናልቲ ኮይኑ ዘሎ ሕጂ እና ብሬንትፎርድ ሓያል እያ ዘላ ኣብዚ ሕጂ ሰዓት ብራይተን እዚ ኣጥቃዓይ ዳን ዲ ዝባል ንዑ ቤንች እናገበረ እንተ ሓደ ኣጥቃዓይ ናእተወ ብጣዕሚ ዝሒላ ዘላ ዘጋንታ ስለዚ ብራይተን ኣሰላለፋ ተዘይስተኻኺልዋ ንብሬንትፎርድ ክስዕራ እያ ዝብል ግምት ኣነ ኣይብለይን ኣብዚ ብሬንትፎርድ ተስዕር እያ ዝብል ቸልሲ ምስ በርንሌይ ቸልሲ ሕጂ ብጣዕሚ መፅያ ኣላ ካምባክ ገይራ ምስዓር ጀሚራ ኣላ ኣብ ኣርሴናል ዋላ ጌጋ ኣሰላለፍ ገይሩ ከምኡ ኢሉ ተተድሃለ ሕጂ ግን ብጣዕሚ መፅያ ዘላ ጋንታ እያ ቸልሲ በርንሌይ ኣጥቃዕታ ብጣዕሚ ምዝሑላት ዋላ ክትከላኸል ትኽእል እያ ግን ዋላ ተኸላኺላ ንቸልሲ ክትዓፅዋ ኣይትኽእልን እያ ከምኡ በዓል ጆ ፔድሮ ፓልመር ኣለዉ ኩሎም ኣለዉ እዮም ሕጂ ካብ ሕሉፍ ገይቡ ተማሂሩ ንዓቶም ቤንች ክገብሮም እዩ ዝብል ትፅቢት የብልና ቸልሲ ንበርንሌይ ትስዕራ ኢሉ እየ ዝሓስብ ኣነ ዊስትሃም ምስ በርንማውዝ ዊስትሃም ኣብ ኣጋ ምውራድ ሓይላ ዘላ ጋንታ እያ ከምቲ ዓንትዎ ዝገልፅዎ ቅድሚ ሕጂ ዳ ኣበይ ነይራ ክስካብ ንብል ኮይና ዘለና ብጣዕሚ ሓይላ ዘላ ዊስትሃም ንኸይትወርድ ትገብሮ ዘላ ግብግብ ኣነ ምስዚአን ዝበፅሐካ ክለብ ብጣዕሚ ኣስጋኢል ዝድምድሞ ዘንዘፍርሓ ክለባት እየን ማለት ናብ ምውራድ ገፀን እየን ዘለዋ ሕጂ በቃ ኩሉ ከም ፋይናል ገይረን እየን ዝፃወትኦ ዘለዋ ደመን ሂበን ስለዚ በርንማውዝ ከዓነ ምስቲ ሰሚንዮ ምውፅኡ ምንም ኣጥቃዓይ ዝወፀ ኸማና ይመስል ተመጥቃዕቲ ከም ኣይሎም ኣለዉ በቃ እኳስ ገዲዶም ኣለዉ ሕጂ ብጣዕሚ ጎበዛት ዘለዉ ኣይቲንክ ግን ካብቶም ክፍታት ተጎዲኦም ኣለዉ ኣነ ናይዚኦም ማዕረ እየ ዝብላ ማንቸስተር ሲቲ ምስ ኒውካስል ናይ ፅባሕቲ ዝዓበየ ጌም ኒውካስል ምስቲ ካራባ ካፕ ክልተ ግዜ ዝሰዓረታ ሲቲ ብጣዕሚ ሓሪኖም ክመፁ እዮም ከምኡ እውን ነጥቢ ብጣዕሚ ስለ ዘድልዮም ብጣዕሚ እዮም ጠንኪሮም ክመፁ ምስ ብሩኖ ግማርሽ ብዘይ ምህላው ንእሽተን እኳ ተበለ ግን ንኢላንጋ ኣትዮም ከመይ ከም ዝተፃወቱ ምስ ሲቲ ክንጫወት ከለና ብጣዕሚ ኣጨናኒቑና ነይሩ ስለዚ በዓል ንሳቶም እውን ስለ ዘለዉ ኒውካስል ቀላል ኣይክትከውን እያ ፅባሕ ከምኡ ግን ማንቸስተር ሲቲ ፔፕ ጋርዲዮላ ዋንጫ እንድሕር ኣሸቲትዎ ቀሊ ዝበሃል ኣይፈልጥን ንኒውካስል ፅባሕ ፅቡቅ ገይሩ ብገፊሕ ክዕወተላ እዩ ዝብል ኣብ ሜዳና እውን ስለዝኾነ ኩሉ ግዜ ኣብ ሜዳና ከዓ ኒውካስል ብጣዕሚ ኢና ንዕብልላ ማንቸስተር ሲቲ ዓብሊላቶ ንፀወታ ክትውድእ እያ ዝብል ሓሳብ ኣለኒ ስለዚ ማንቸስተር ሲቲ ትዕወት ክርስቲያን ፓላስ ምስ ወልፍዝ ክርስቲያን ፓላስ ምስቲ ተፃወቲ ምውፅኦም ኢዜ ከምኡ እውን ማርክ ጎሄይቶም ክኸዋት ዝተባሃሉ ናይ ፓላስ ኣለዉ ዝተባሃሉ እዮም መፅኦም ስለዚ ብጣዕሚ ቀኒሳላ ክርስቲያን ፓላስ ወልፍዝ ሕጂ ደሓና ኮይና ኣላ ግን ወልፍዝ ንገለገ ንዘን ዓበይቲ ክለብ እያ ረጊፃ ትፃወት እምበር ኣብዘን ደሕና ዝኾና ክለብስ ማለት ትኸፍት ድያ ዋላ እንታይ ኣይርድአን ብጣዕሚ እየን ዝስዕራተን ንእሽተን ክለባት ስለዚ ክርስቲያን ፓላስ ንወልፍዝ
كتسعر يا زبل تصفالني بالاس تسعر نوتنغهام فورست مس ليفربول نايزيم بتعمل زحية لجوتا كخوني مالت نوتنغهام فورست عمورا دي هذا سلازي نتب بدن بيزليا فاينال نايزيا صوتاون كان فاينال غير تحسبو ليفربول ون نتوب فورك تاعتو بتعمل تقالس زلا كلبيا سلازي نوتنغهام فورست كلهم بقلوت يمتشاوتو قلوتانيا تاعهم كلهم كعنا يدقعوا تخالخلتاون كلهم علو يم مستي برنيا تغدي ال بورتيلو نسوكا نيشتن ناتو كاسي مخون جن تم تخالخلت كلهم سلازلو نوتنغهام فورست ام كلخالهم كعم طعم حدغنيا تسلو ليفربول لون عوق ما يعدلا كان بعد كتيكي كلهم ني زركز اني سوفا زلاي كوم ماكاليستر جرامامبر ازيم دحر اوريدوم ماكاليستر نا جرامامبر توريدوم ليفربول بطعم تتنكر سلازي جو جومز مكل خالقتي ندحر سوفا زلاي او 10 ندحر اسليفو ليفربول كتعوت لا زبل تصفى لنا انا سلازي ليفربول تعوت سندرلاند مس فولهام سندرلاند عميدا اسكاب حج زي تدفرت صنحت كلبيا حج ليفربول دفيرات الله فولهام ون كم طعمي تنكر كلهم توري بقعات ولا دا بمانشستر سيتي باموت سعرمبر ግን بطعمي انقصاص غير نيرا او مانشستر يونايتد زرئت انقصاص بطعم حياليا سلازي سندرلاند ون جاكا خملس يحجي مس جاكا بزي منوارو قنيسا نيرا اثاري وان اثاري اسل زخونه مالتي حجي ግን እንድሕር ዳእቶ መሊሱ ናይዚኦም بطعم حيال ግብግብ ክኸውን انا معري له كدم دما ናይዚኦም معرف ወፃየን توتنهام مس ارسنال ናይዘን ደርብ እዚአን ብጣዕሚ ትፅቢት ዝግበረሉ ዘሎ ኩሉ ሰብ ሃንቀውታ ገይሩ ዝፅበ ዘሎ ናይዘን ክልተ ማንሓንሕቲ ደርቢ ክለብ እዩ ስለዚ توتنهام 12 ዝኾኑ ተፃወት ተጎዲኦም ኣለዉ ካብቶም 12 ቢያንስ ክልተ ገለ ክስለፉ ይኾኑ እዮም 50-50 ዘለዉ ኣይተፈለጡን ዘለዉ ከምኡውን ክርስቲያን ሮሚኖ እውን ተልተስተባሃለ ተኸላኸላ እዮም ቀይሕ እዩ ዘለ ኣርሴናል ጥፍኣታ ካብ ወልፍስ ትመሃር እያ ዝብል ተስፋ ኣለና ኣነ ምክንያቱ ሚኬል ኣርቴታ ካብ ወልፍስ ዝገበሮ ጥፍኣት ኣብ توتنهام ክሕሰም እዩ ندقفتن تتصاوتن زبل تسفى لني سلازي أرسنال انكي راح تتصاوت انديامس قد معرفتي دحنا حدا خلطقل اتياخ توتص تزيغير ارتيتا اندحر دا تملسو تخلاخلو عصاو قال نابله انت تصاوت زجانا نقوم تخينو توتنهام ايك تلقانيا مخنياتو عصا ياخ تتصاوت توتنهام مكيتا ياخ تاتو امورار زلايا الله نديرلان صباح يا صوتا امبر مس ان ناتينغهام تقراربي زله بقى امص دافيا صباح تزي سعيرا سلازي تعاطيقا يختات توتنهام ون ارتيتا اندحر دا صقمو قريفو تزياتيو توتنهام تلقا يخونتن سلازي ارتيتا كمزانه قدمو انت صوتو فريدم هيو كم كيفهم غيرو اندحر دا صويتهم ابزي انا ارسنال كسر كويني سمعني بصبي يقول ارسنال كسر يا يزبل ايفرتون مس مانشستر يونايتد ايفرتون قد محجو على بقودلو تصاوتي تسعرم لمانشستر يونايتد ግን ሽዑ ኣምሮም ናሃሊ እዩ ማንቸስተር ዩናይትድ መፅያ ዘላ ሕጂ ብጣዕሚ ክሬዲት ክወሃብ ዝግባኦ ተሰልጣኒ ነተን ዓበይቲ ክለባት 4 ግዜ ብተኸታታሊ ስዒሩ ከምኡ ዊስትሃም ማዕረ ኣውፅያቶ ናይቲ ፀጉር ዘይተነቀሰ ዕድል እዩ ክፉእ ኮይኑ የብል እምበር ፀወቶ ምስ ብጣዕሚ እዮም ሓያላት ነይሮም ጎበዛት እዮም ማንቸስተር ዩናይትድ መፅኦም ኣለዉ ሕጂ ካማን ቶፕ ፎር ከኣቱ ዝከራኸሩ ዘለዉ ሰባት እዮም ምስ በዓል ሊቨርፑል ዝነሓንሑ ምስ በዓል ቸልሲ ዝነሓንሑ ዘለዉ እዮም ስለዚ ማንቸስተር ዩናይትድ ብቲ ዘለዎ ዓቕሚ እንድሕር ዳ ቀፂሉ እዛ ሰልጣኒ ዞም ተፃወትቲ እውን እቲ ዘለዎ ሞራል እንድሕር ዳ ፅባሕ እውን ዘርእይዎ ኮይኖም ካብቲ ናይ ዊስትሃም ጥፍኣት ተማሂሮም ፅባሕ ንኢቨርተን ብፀቢብ ጎል ክስዕርዎ እዮም ዝብል ተስፋ ኣለኒ ተንኪዩ ንኩለኹም ኣሕዋት ብጣዕሚ ዘመስግን ቢግ ሪስፔክት ሳማሓወይ ተንኪዩ ብጣዕሚ ዘኽብረካን ዝፈትወካን ወዲእ ኣሎ ሶ ያ ቴንክ ዩ ሃናን ኣዝዩ ብሉፅ ዝኾነ ሓሳብ
ብሎ ዝኾነ ኣገላልፃ ስለዚ ክቡራ ተዓዘብትና ከም እትሪእዎ ዘለኹም መበል 27 ፀወታታት ናይ ዓዲ እንግሊዝ ናይ ፕሪምየር ሊግ ኢና ነካይድ ዘለና ስለዚ ኣብ ናይ ቶፕ 6 ዘሎ ኣብ ናይ ፕሪምየር ሊግ ክርኢ እንድሕር ኮይና ንፕሪምየር ሊግ ተቆልሶ ዘላ ኣርሰናል እያ ብ58 ነጥቢ ማለት እዩ ብሓንቲ ፀወታ ዝያዳ ኸይዳ ኣላ ከምኡ ድማ ማን ሲቲ ብ53 ኣብ ሳሳይ ዘላ ኻኒ ኣስቶን ቪላ ብ50 ማንቸስተር ዩናይትድ ብ45 ደረጃ ኣላ ኣብ 5 ደረጃ ዘላ ቸልሲ ብ44 ከምኡ ድማ ሊቨርፑል ብ42 ኣብ 6 ደረጃ ኣላ ስለዚ ኣብ መስመር እንድሕር ኣሎ ፎደን ናብ ፎደን ከብለኩም እየ Yes, thank you. Sam Howard. Go ahead. عندهم ኣብዚ ሕጂ ክንግምት ናይዚ ሰሙንተ ኮይና ቀሊል ኣይኮነን ኩሉ ሲ ኣም ፈታኒ ናይ ቸልሲ ናይ በርሊን ገሪፍካን ማለት እዩ ኩለን ሲ ነንሕደን እዚ ሻገራ ኮይነን ስማዕኒ ሕጂ ኣብቲ ናይ ኣስተን ቪላ ናይ ሊድስ እንተመፂና ሊድስ ሕጂ ማራ ብርትዕትላ ካብ ሜዳን ኣብ ሜዳን ወፃኢ ማራ ከምዚ ታላላሃይት ያ ክስዕር ትኽእል እያ ሓንቲ ኣርሰናል ጥራይ ሸጊራታ ዘላ እምበሪ ዳርጋ ንኹለን ክሳገራተን እያ ቸልሲ ርኢና ኢና ደሓን እያ ከምዚ ፅቡቅ ክሳይ ዘለዋይ ፅቡቅ ጋንታ ዘለዋይ ዋላትዮም ተፃወታ ዋላይ ኣይፈለጡ እምበሪ ደሓን እዮም ኣብኡ ዘለው ክሳይ ገብሩ ክእሉ እዮም ክሰርሑ ክእሉ እዮም ብናይ ኣስተን ቪላ ተመፂና ኸ ብናይ ኣስተን ቪላ ኸ ያ ፍሩማት ገለገዲፍካ ማዕረኽ እንደዚ ክሳይ ክትስራሕ ገለሲ ማራ ደስ ባህሊት ኣስተን ቪላ በዓል ካሽልካ በዓል ካማራ ገለ ተሃሪሞም ኮይኖም እምበሪ ልዕሊ ዝስ ክትከይድ ትኽእል እያ ዋላ ንዋንጫ ክትወዳደርሲ ምስ ካዕለት ነይራ ኣብዚ እዋን ግን ንዖም ብምኽሳራ ዓብ ክሳዩ ዓብ ፅፍዒቲ ዋላ ካብቲ ቶፕ ፎርስ ክትወፅእ ትኽእል እያ ብዝሓለፈ ዝነበረና ሕጂ ናይ ኣስተን ቪላ ያ ግን ኣብዚ ክግምት ኮይነ ማዕረ ኮይነ ንስማዓኒ ኣብ ናይ ብሬንፎርድ ተመፂና ኸዓ ብሬንፎርድ ከዓ ናይ ሓቂ ከምዚኣ ጋንታ ቀላል ኣይኮነትን መናዳ ኣጥቃዕታ ገለ ወፂምትዮም ዝበለፅ ኣጥቃዕታ ክንድዚ ከሲራ ኸላ ግን ተወዳዳሪት ናብ ቶፎር ትማጣጠር ዘላ ጋንታ ኣብዚ እዋን ኸ ኣብዚ ቀረባ ግዜ ኸዓ ክሳይ ኮይና ብርትዕ እንዳበርትዕ ትመዘላ እምበሪ ቅድሚ ሕጂ ነበረትን ብናይ ብራይተን ተመፂና ብራይተን ኣይደኖ እንታይ ከም ዘጋጠማ ዋላ ንዓይ ይሕርብተኒ ብራይተን ኩሉ ግዜ ተሪእና ዋላ እዚኦም ዝበለፁ ተፃወቲ ናተም ዝበለፁ ኣብ ናይ ቸልሲ ተሪእና ዝበለፁ ናተም ኩሎም ዳርጋ ኣብ ናይ ሲቲ ገለ ተልካ ሕጂ ከምኡ እዮም ግን ዋላ ንዖም ከሲራ ኸላ ቶፕ ከምዝለካ ምሸ ቶፕ 10 ገለስ ኣይስእን እያ ዋላ ንዖም ብሚልዮናት ሰይዳቶም ንዖ እቶም ቆልዑ ምፅያ ክሳይ ትገብሮም ግን ኣብዚ እዋን ኣይደኖ ብራይተን ክታ ከም ዝኾነ ጠፊኣት ንዓይ ግን ብሬንፎርድ ተስዕር ብልናነ ብቐሊል 3-0 ገላ ስዕር እያ ኣብ ናይ ቸልስን በርሊን ተመፂና ቸልሲ ድሓን ክሳይ ኣላ ኣብዚ እዋን ድሓን እያ ዘላ እዚ ስልጣኒ ገለ ምስ መፀ ድሓን እያ ትሰርሕ ኣላ ዋላቲ ፓልመር ገለ ምምላሱ ዓብ ክሳይ እዩ ዓብ ፀጋይ ንዓ ብቐዳማይ ርኢና ኢና ዋላቲ ኣብ ጎል ሰሓታ እምበሪ ክልተ ጎል ምእታው ዋላ ብናይ እሱ ተክሳይ ሓደ ክሳይ ዘለዋ ሲ ተስፋ ዘለዋ እሱ ባዕለ እንዞ ገለልካ ኣለው ኣብቲ ምክልኻላ ቆርብ ፈሪሳ ገለ እምበሪ ኣብ ምክልኻል ዘይብላ ኮይነ ሓደ ብሉፅ ዝተኸላኸለ እምበሪ ድሓን እያ ብበርንሊ ተመፂና በርንሊ ኣደኖ ከምዚ ዝሓመቐት ክብላ ክእለ ኣብ ምጥቃዕ ሓንቲ ጎል ገለ ተረኺባ ንዕድ ከምዝላ ሓንቲ ጎል ተረኺባ ማራ ዕድለና ግን ኣይ ቲንክ ቸልሲ 3-0 ገለ ትመርሕ መስለኒ 3-0 ትውዳኣ ዌስትሃም በርማውዝን ፈታኒት ሕጂ እዚኣ ፈታኒ ኣብ ሓቂ ፈታኒት ዌስትሃም ተልና ኣብዚ እዋን ድሓን እያ ተማሓይሻ ኣላ ብናይ እቲ ሰልጣንያ ናይ ወልቭስ ነበረ ተማሓይሻ ኣላ ዋላትዮም ተፃወቱ ቁርብ ሰርሑ ኣለዉ ኣብ ድሕሪት ኣብ ቅድሚት ኩሎም ሰርሑ ኣለዉ ብናይ ቦርማውዝ ተመፂና ኸዓ ኩሎም እዚኦም ተፃወቲ በዓል ሰሜንዮ ድዩ ሄይስን እዚ ናይ ሪያል ማድሪድ
زبري ناي بي اتش هج زلو كوميتات قال الكاسي كلهم تم ابزع عبد رايت دوصو كم زهجن خصاين برماوسي ريليجيشن قال حصب كلها ناس تصبينا هنا كم قميتنا عندنا ترى انا قل توادر التيم زلو واطراي حزاسي توادر الله بتعاو ما توادر الله بريم ليج تطاو كتبلا توادر الله جي I think كم زي معر دوطا حرب حرق لدوطا مثلاني سيتن نيوكاسل كاع سيتي ناي بحقي دحرتي قال ناي ليفربول داغماي تسعي غير داغماي تسعي خا سيتي تحزاتها خا ايتقدفنا مصاخو تبلالا حجي ايتقدفنا انتن زرخبتن مالتي كم نيوكاسل كاع تخينا خا نيوكاسل كاع معاتي مكساي روما دلو بزحو كا غمارز كله صانيحم كن غمارز راي ديكونه بوتمان بعد الشهر አለው ዝተሃርሞ ወላቲ አጥቃያ ሕጂ ብዙሕ ይሰርሕ ምን ዘሎ ዳርጋ ጠፊኡ ጎርደንሲ አጥፊኡ ወይ ለትጥቃያ ከምዚ ህልም ኢሊ ትጥቃያ ሕጂ ግን አይ ቲንክ ብናይ ሲቲ ተመፂናኻ ባዕድ ኦራሊ ባዕል ኤኖሪ ገለ ኣብቲ ማእኸልሲ ክሳይ ክመልእዋ ክእሎም ማእኸል የብልናን ግን እሱ ኦራሊ ሕጂኹም ኣልኣኸሊ ባዕል ቤርናንዶ ሲልቫ ገለ ተተሰሊፎም ተራ ከምዚ ተራ ጊኦም ፃወት እዮም ግን አይ ቲንክ ሲቲ ብገፍሕ ትስዕር 4-1 ወይ 3-1 ትስዕር መስለኒ ኣብ ክሪስታል ፓላስን ቮልቭስን ተመፂናን ቮልቭስ ቅድሚ ሕጂ ተሪእና ቅድሚ 1 ዓመት ማለት ንማንቸስተር ምርካባ 12 ግዜ ኣካታቲላ ተሳዒራ 12 ግዜ ቅድሚ ዝነበራ ከዓ 2 ነጥቢ ነይረና ኣብዚ ጃንዋሪ ክሳይ ዝገበርተ ካብታ ማንቸስተር ትጅምር ማዕረ ዝወፃታ ግን شمت نت أكيبالا قد ما يمكن كل تنت نروح حجي ولا نتي تفتن هذا لا عقما تفتن ناخذ سعر نبتي ناخذ أبريم ليك ستات أو كتب تفتن الله مخان أبي وا قلمبري ولا تي حزرات على وقتي تتعوتي قاله بمخادم قاله جن ريناينا هجي مس أرسنال بقدامه كم يكم تجاورتها عقما ستفتن الله ولا تتعوت تحدثتي تيم رق دبلو تفانوا مالا بعد لارسن اوكي لارسن كم اريغيت كوا كونن جن بتيم تمصم دلا حدشتي كابتا اكاديمي ديغلا كساك سرح تخليا تسعر كالا معرت وصالا دوزحكم معرا وصاتو تنطبا كيباتلا برا كريستال بالاس تمصينا كريستال بالاس تسرينا هجي اتقعيا ان فولف سمنت يلا تدلا لارسن مالتي لارسن سلازمنطلتا جن بزح خصاي I don't know نمنتاي غزياتو نبعل ماتيتا خلوسي نمنتاي غزياتو I don't know كمزي مره خصاي تغبركاي ግን ክሪስታል ፓላስ ተሪእና ታት መጀመርታ ጽቡቕ ነራ ወላ በዓል ጎሂ በዓል ኤዘ ገለ ከለው ጽቡቕ ነራ ሕጂ ግን ተሪእና ከምዚ ትጠፋኣላ ናይ ኣብቲ ከምቲ ዝጀመርተ ሳይኮነትን ተሰዓራላት ማዕረት ወጻላ ገለ ግን አይ ቲንክ ቮልቭስ ተስዕራ መስለና ኣብዚ ክስዕራሃ ብቲ ክሳይ ዘለዋ በቲ ሓይሊ ገለ ዘለዋ ኣብዚ እዋን በዓል ትራውረ ገለልካ ኖቲንግሃምን ሊቨርፑልን ተልካሃ ኖቲንግሃም በቀዳማይ ሪእና ከመይ ከም ዝገበረታ ሊቨርፑል 3-0 ኣብ ሜዳ ሂባታ ኣብ አንፊልድ ከድካ ክደፍራ ቀሊል ኣይኮነን 3-0 ሂባታ ولا بزي أوروبا قالت تقبر لا دحاشة بقدام هجي إن فرنباتشة 3-0 وتعتا تسعر الله دحانيا كبزي تمليسا مثلني كابتي زنبرتو كابتي قلوب لاو قال زنبرتو أتي منادا أتي سلطاني أقل مسكرس تمليسا الله ولكم هل ليفربول تلنا خا ليفربول I don't know كمزي تسعر كمزي حجة حايش قرب طفاش درجة طفاش غانتا ግን ተሪና በዚህ ግዜ ሲ طفاش غانታ I think ኖቲንግሃም ተስዕር ዋላ ብዚያ ሰንደርላንድ and ፍልሃም ተመፂና ሰንደርላንድ ቀላል ኣይኮነትን በተም ሒዛተም ዘላ ድሓንያ ኣፈሪመ ዘድሊዋ ገለ ማለት እዩ በዓል ሻካ ገለ ፈሪመ ሻካ እኳ ብዙሕ ሓጊዝዋ ግን ከም ዋላ ከም ካፕታይን ኮይኑሲ ሓጊዝዋ ኣብዚ እዋን ግን እሱ ህሩም ስለ ዘሎ I think عبي خصاي كابت توفرسي زوردت كوينات سمعني
بناي فيلهم تمتينها فيلهم كا لا لا يكونتن من هذا ميدا هجي لا لا يكونتن كلهم تم بعل ويلسون هجي ويلسون تري ناسي كابتن دحري هالاند سمينين سي زلو بزح جولن اسيستن مالتي I think ولا تم بت دحري دلوات تصاوت زي لينو نبعل تخلخل زي بورتيلا قال لا يكونن جن I think فيلهم تتصورا مثلني فيلهم تسعر بلانه واو ابزخ عبد صوتاي ابني ارسنالن سبيرسن ارسنال نبعله هجي قرب خصاي دخيمالا ولاتي مينتاليتي دي ولاتي هرمات دي بزحات هرموا والو ارتيتا نبعله هجي مره صقمالا اي دون نو منتاي ستريس قبر ام كل خال عطي طراي وعلى هجي خمتي نايفولسي نفولس بقليل مسعره نير كن ندحري تملس ندحري اي دون نو فرح دي ويس انتي خم تخون فرح بزح له ناي ارسنال حجي I don't know كم زي ولا زغاد دربي قليل لا يكونن توتنهام انت حيزا خمس تبيكا يتفلنها توتنهام كاجر اناينا اسلط انا قيره على ولا تريميرو يتهرم قلمبري الو بعد جري بعد دارغوسن سبنس قلت بالو دحنيم كم زي كسا قبروها خلم كايدواس خدم انا ابدا طواتاتي فتاني كتكون انا خساي قبر صبو طواتا خطرينا صبه ግን በትናተይ ድሌት ያኾይና ህጂ ኣነ ኣርሰናል ክስዕር ደሊ እዚኣ ቶተንሃም ትበሃል ጠቕላላ ካብ ፕሪምየር ሊግ ክጠፋ ኣለዋ ይድብል ናብ ቻምፒየንስ ሊግ ኣብኡ ክትጓሓፍ ኣለዋ ይድብል ሶሪን ሕማቕ ቃላተይ እንዳበልከ ኣብ ዩናይትድን ያ ብገፊሕ ትስዕር ኣርሰናል መስለኒ 4-0 ገለ ኣይ ዶንት ኖ ብኸምኡ ክተፋነዋ ደስ ብለኒ ሽዑ ኢቨርተን ማንቸስተርን إيفرتون قال لا يكونت أميدا من هذا أميدا حارب زيرو جلسي كسات قبره ندخلنا جانتاسي أرسنال هجرينا دحرة خندي أرسنال قول تيات الله نخندي جانتاسي تشجرنا أميدا جي ولا يونايتد كأنها أخ شجرة دي تبيع مرة خمس الله كم شيء أفتقول قال هجي I don't know خمسة بتسبب قالت السعر يونايتد مثلني ግን ዋላቲ ዩናይትድ ካ ፀገም ኣለዋ ካሳ ፀገም ደሓንያ ከም ቁርብ ፀገም ኣለዋ ንማዕረግ ለኽሳት ከውን ትኽእላ ግን ኢቨርተን ትስዕር ብላ ነዝና ዩናይትድ ብፀቢብ ትስዕር ብላና ሶሪ ቴንክ ዩ So yeah, thank you ፎደን ኣዝዩ ብሉፅ ነይሩ ትናትካ ኤክስፒሪየንስ ሃብካዮ ሓሳባት ማለት እዩ ኣዝዩ ደስ ብለካ ስለዚ ክብረት ዓዘብትና ኣብዚ ናይ ታሕቲ ደረጃ ዘሎ ናይ ነጥቢ ከምኡ ድማ ናይ ላዕሊ ታሕቲ ምውራት ክርኢና ማለት እዩ ስለዚ መበል 18 ኮይና ዘላ ዌስትሃም ብ24 ነጥቢ ከምኡ ድማ 19 ዘለኻኒ በርልያ ብ18 ከምኡ ድማ ወልቭስ ብ10 ዳርጋ 27 ጌም እያ ተፃዊታ ዘላ ስለዚ ኣብቲ ናይ ቶፕ ስኮር እስካብ ሕጂ ተኻይዱ ዘሎ ፀወታታት ኣብዚ ናይ ፕሪምየር ሊግ ሃላንድ ይጅመርሕ ዘሎ ብ22 ከምኡ ድማ ኢጎር ዲያጎ ብ17 ናይ ብሬንትፎርድ ማለት እዩ ሃላንድ ካ ናይ ሲቲ ስለዚ ኣብቲ ናይ ኣሲስ ካኒ ብሩኖ ይዝመርሕ ዘሎ እስካብ ሕጂ 12 ከምኡ ድማ ጨርቂ 7 ማለት እዩ ስለዚ ክቡራት ተዓዘብትና ከምዚ ከነካይዶ ፀናሕና መበል 27 ፀወታታት ናይ ፕሪምየር ሊግ ናይ ዓዲ እንግሊዝ ስለዚ ኣብ ዝመጽእ ከምቲ ልሙድ ኩሉ ግዜ ዓርቢና መደባትና ንህብ ማለት እዩ ናይ ሎማዓንቲ ዕዱማት ኮይኖም ዝወዓሉ እሰይ ከምኡ ድማ ሃላንድ ስሚዝሮው ፎደን ላሜክ ሓዝሓዝዮም ስለዚ ኣዚናይና ነመስግን ኣብ ዝመጽእ ተፈላለዩ መደባት ሒዝና ልኩም እስካብ ዝመጽእ ሰናይ ቅንያ ክትቅንዩ ተስፋ ኣለና ስለዚ